ኤርትራ ማለት ያው ምስወት ከም ራሜን أقوم أوقاتها غازي ناس كلها عندي لا يبيعون كمان عزتن سواتي كاني صارن وتحريك الناس صنع ساعات لازم عاوز نقفز وضع عمل كذا لما عنتي عصرت 5 سنة قلت شحن 25 إرتراويان تقمطو كتما تورونتو كندا لما عنتي نايقرو بعزو كايدة مالو علامة نايت اقرو بعزو زغر 20 سنة خوينو كابلت أنفتات نايتا ختما زبقس خوينو معلبي دما أما أخل كتماي سلازي نزي زد هسس ويكاني بخافيل زري فيديو ادحنا سلازلنا نتي فيديو خطريوو ويكتكاتاتلنا بخبر نعدم سماتاتنا بقبري يدبسو عوتنا حفاج Permiso. Well. What's that? Distance wise, she never answered this kind of question. Oh, yeah. So. ساعتكم عينهم قرم
بعد ناغ والله دلو بإرترا مالك يا مسؤول كم قالت أشحات أقوال تنقاز الناس كلنا عدين لا يزعل عززا سواتي كاني تحريد من صلنا بزر ساعات زمان عاوز عقاش وتبع من كذا مين صار؟ بويس ثانية ويس قلت وسط تعالى اوصف تعالى
عد السهول عد الجنا ما أنطقني سريع بالكمال مسمعتني كذبني يا برافو تقرأ. Bye.
كانت الواحد لو دامت كأنه ودامت ناي بعنا سنة أيوة زين سي عيسان فيك تخدم جلسة لا نقعد على المساهو بغلتشن أخطو عايزنا بستراحبنا لنا زناي لو ما عاد تقعزون جورهم في عمت كاب كلتشهن 15 نبيليو جميرو بواحد قصر جميرو حجيس السينو تقصر بعمت دعبي خيدالو كاب زنا شيء ودي 3-4 عمت سكاب ودي خباب 9 بو وقت نخبري ناي جاكانو أممسا ناس نثن أما كابون زحلفو حربينياتا بخبري نذكرلو قعزو أبزو جزي قعزو انتاينا نقبر توم نقعز بقعزو تقعزنا نخبر سماعتاتنا بخبر نذكر توم أقات أم زي ترخوها المولونا مال تحكوزنا بجنزب وطبع دحار زبز كبن عب 10 سنة كبن بحباركا محبحاب سدرا بي سماعتات قيد مالت سلازي كل جزية اتي نزوق عزوزي تباهيلو زقرب مالي اللهم زي ريود اللهم 10 قرشي واقو أتبقهم أبز ألا 10 غزارو بليم زم بصوتنا الكتب جن نخبري ناي زخر تباهيلو سلا زقرب 10 قرشي واقع كلنا هنعتقاه كيرال بوحد كابزن 10 قرشي تفرقوا وصعا قوم كله تفرقها نحوها بسدرا سمعتها يا توعر كم زغيرنا غعزو نغعز بخبر نذكرهم اقداسيو ግን ነቶም ብኽብሪ ዝሓለፉ እዚ ሓንቲ ይጠቕሞምኒ ክጠቅም ዝኽእል ነቲ ንሳቶም ዝገደፉልና ሕድሪ ነቶም ዝገደፍዎም ስድራ ቤትን ደቆምን ክንጥውርን ክንሕብሕብን ከለና ሽዑ መቃብሮም ዝቐስን ሕድሮም ነተግብር ማለት በብግዚኡ ከምዚ ጌርና ሽምዓ ክንውላዓሎም ጉዕዞ ክንገብር ናይ ብሓቂ ቅዱስ ዕላማ እዩ ግን ዓመት ሙሉእ ምሕብሓብ ስድራ ቤት ሰባት ሽማግለ ኣለውና ኣትሊስት ሓደ ስድራ ቤት ኣብ ዓመት ክንሕብሕብ ክንክእል ኣለና ምናልባት ብሓደ ዝብርታዓና እንተኮይኑ ብልፍንቲ ዓጋጊዝና ማለት እዩ ክልተ ሰብ ኮይንና ሓደ ስድራ ቤት ንጥውር ንሱ እዩ ቅሰኑ ሰማዕታትና ኢልና ንዝምር እንተለና ብግብሪ ክኸውን ክኽእል ኣለዎ ስለዚ ነቲ ሕድሮም ከነተግብር መታን ቀሲሮም ክሓድሩ ዝወደቕ ኩሉ ዕላማ ኣብ ግቡእ በፅሒ ኢሎም ክቆስኑ መታን ብግብሪ ክንሕግዝ ኣለና ክንደጋገፍ ስለዚ ናይ ሎም መዓልቲ መደብ ብዙሕ ተጓዒዝና ስለ ዝመፀና ንሕፅር ኣቢልና ክንውድእ ኢና ከም ሓበሬታ ግን ዝመፅእ ዘሎ ዓርቢ ኣብ ኦልድ ሚልስ ፓርክ ኣብቲ ናይ ቀደም ኢና ተመሊስና ዘለና
تقدمنا نقبرو ندرنا سلازي ساعة 4 እዩ መደብ ክንጅምር ኢልና ኣውፂና ዘለና ስለዚ ኩልና ብዝደለና ደለው ደቂ ሃገርን ብፆትን ከዓ ሓብርዎም መልእኽቲ ኣብኡ ተራኺብና ከዓ እቲ ግቡእ ዝኽሪ ክንገብር ኢና ከምዚ ዝበልክዎ ግን ካብ ሕጂ እስካብ ዓርቢ ዘሎ ግዜ ኣብቲ ምሕብሓብ ናይ ስድራ ሰማዕታት መደብ መዲብና ክንመፅእ ንሽዑ እሞ ነዚ ዓመት እዚ ስድራ ቤት ሰማዕታት ክንጥውር ከም ቀደይ መደብ ናይዚ ነካይዶ ዘለና ስርሒት ክኸውን መታን ኩልና ክንሰርሓሉ በዚ ኣጋጣሚ ላቡ ሕጂ ግን እቲ ግዜ እውን ከይዱ ስለ ዘሎ ምናልባት ዝክረ ሰማዕታት ጌርና ክንዓፂና ዝኾነ እወ እቲ ንገብረሉ ቦታ ስቲል ኣብ ኮንስትራክሽን ስለ ዘሎ ምናልባት ክንመፅእ ከለና መጓዓዝያ ናይ ከተማ ተጠቐምና ባቡር ኣውቶቡስ ወይ ከዓ ሓንቲ ማኪና ሒዝና 5 ሰባት ተፃዒና ተመፂና ቁፅሪ ናይቲ ፓርክ ውሕድ ስለ ዝኾነ ኣብኡ ክንተሓጋገዝ ንኽእል ኢና እታ ኢቴን ቡረል ፓርክ እያ ትበሃል ኣብ ኦልድ ሚልስ ኩሉ ግዜ ንገብረሉ ወይ ዳሜራው ዝግበረሉ ብዙሕ ግዜ ሳኢና ኣብዛ ዘለና እንትስ ኦኬያለ ቆቢዕ ሃይማኖታዊ ግልባብ ካብ እዝና ውርድ ተንከ ስዋዕትና ንዘክር سلام عليكم. أوان تحبش.